نوجوانوں بزرگانوں جوانوں باشمار زدے عبد اللہ خان دیواندر خان دینام خان بول بولو بشران درتا شکر گزار آیا تم عمرہ کھڑے تھا دے جو سر کو خبر کھڑی دی اتاری کے ساتھ جنا کر دے سارے نام کھڑا تھا اتا سو دے کہ نہیں کوا تو انشاءاللہ تنگ بے جی گئی دخ پارٹی جو بے انشاءاللہ دخ تبا آئی تب بلا بے جی پکارو پس بچے بس پر علاقے خدا پس بچے جو انشاءاللہ دانا بعد بے انشاءاللہ پلے پڑھنی تو بچوں کو سوچ بچے پارٹیاں خبریں چاہ سر تیلو پیسے میں یا پکونا جوڑ کی جانتا بل بچوں کا شک ایسے جوڑے کی وہ مجھ بچوں کا سوچ دیا ذرا پارا تیتر کالوں نہ بات چوہ تر کالوں نہ بات نن زمانے چے مجھ کو لئے جاسے ہی لاکھوں چے کچیرے جاسے خان کسان لے ڈران پاتا شوی جی ایم پی اے گانا میں نگان پاتا شوی جی لا پر چنو با دلیارے نکاسی صحت تعلیم بجلی دل مصروں پر سلا پر خلق گرزی لگے دنیا چیرے لڑا امول مسئلے لا پر امول ابھی مسئلے جیتے ہیں الحمدللہ ہمیشہ یہ وقت پر آیا تھا بابا دو باندے مخبر ہو باندے یقین کول مجھے مانگ دا مجھے مانگ دا اللہ انسان کو کرتا شروع شروع دو لو مخلوقات چے مشروع ولے چے انسان تے سوچ بہتا انسان تے شعور بہتا اور دو لو فرشتوں چاہیے کلا انسان تخلیق کو بولا فرشتوں کو ملا کا سیدھا ہوتا ہے ایو شیطان مزدور سیدھا نہ ہوگا آپ اکیوان کو رہا شیطان کو دورا عزت دورا درجہ اسمال مخلوق کا حرام طلاق ہوگا اور اطلاع کو دشت بھی سوشا لیجی تو کلا تاس ہو دے اور اطلاع مخلوق کا پر اچھا سوچی کو یا شکار ہوگا ولی چاہ اسمال مور پار سمال سمال فرد تھا اپل بچوں سے رہا چاہ دے مو ہو اللہ تعالیٰ دخشی بانے درجے پر دے چھے کلا تر چھا بل مورا پلاہ پرشا چھا نون چھا بچے کا بچوں دا پارا پل بچوں ہم سوچ پر دا سیاست بیسیکلی عبادت ہے خدا خلق ذرا کاروبار ہے سیاست چھے کم سرائے دریجی ماں دا ایمان ہے چھا آہ کدا سوٹی کتنا ووٹ واقعا تمہارا بائیتا جوڑا سا ہمارا پشتنہ نہیں دائر دیرہ ہٹا گھر سہنے دائر اللہ تعالیٰ با اگ جہان چے اخبر شیانو میں علاوہ اکثر ہی نہیں جب چاہ بہت خلق اعتماد کرائی ہے اعتماد خلق جو کورت نوال زیتہ تراشا الیشن شاہ تب اخبر مردی بانے دا شہن چے جان مختقی الیشن شاہ کل اخبر تھا جھوڑ کی اخبر میں دا اخبر مشر دے اخبر حقوقو مشر دے اخبر حقوقو زامن ذمہ دار تکا بیا غور میار باندے تو اقوام باندے پورا نپلے ہوا دے آ جان میں جواب بڑھ گئے دا جان میں جان پڑھ گئے کہ زنچے بیران چی ہوں تشترہ نکھو بیا ایدہ کار کو یو در راشی ریشن ہوئے پیٹی رانا پیجے کالا کار میں ہوگی بیا راشی میں دنے ہوگی جہرمان مکو گلتی ہو شوائے فلا بہت کار ہوگی بوش کو موکے ورکو والا طلاب کا مشترہ کئی آمی موکے ورکی ورے چاہویلی بھی قرآن چاہیی چاہ دبا کو اکر اللہ اکر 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 مشکل کار دا دیو دکار ما گپ جو اکر دا دیو مشکل کار دا دک دیر دیر کلک سن سوالنو بھی دک دیر کلک سوالنو ہی اگر اکھا مائی کنا جان بٹنگ مکے کنے وہ دا کسا میں جان ٹیم نے کیا لتا ہے کلا میں دویا مشتر رکھی جائے لیے تو بارا ہم شکر تھا ماں دیتا دیا گا دے ماں ماں دیتا سے ماں خمس دا ماں پلار میں نے چلچوڑ سوائے پہ وٹو لہو جڑ سوائے وٹو نے ڈیر گڑی ہو خلق وڑنے کو وار وٹو انہ کو پاک مشرم پاک کمان سے دو کالا پارا میں نے چلچوڑ سوائے
تو دو کال اندر ہے گمرزام ڈیم شروع کو رن لارڈ سے گمرزام چھے آ علاقہ پفنگ لکے چھے پفنگ لکے چھے پفنگ لکے کنالو خلق با مول بار خلق بطلق پنجاب تھا لاؤگانے بائی کبھرے لکال غنم پورا کبھولو پارا دے پچھو شاہ دینی کا لڑتا 17 لاکھ بوری غنم شروع چھے باقی علاقے چھے نیا الحمدللہ دا ٹانگ دام ما اعلان کرنے والا تھا انشاءاللہ شادری میں آتے ٹانگ دام 48 روپے فیزیبلٹی اخبار چلا لا جو فیزیبلٹی ہے جوڑ کر انشاءاللہ دا ٹانگ دام ہم جوڑو لفٹ کنال انشاءاللہ بل بجٹ چھے بل لفٹ کنال خالی با اعلان نہ کیجی بل لفٹ کنال میں کار شروع کی بل جون نہ پاک دگا سے ماں دی خان میرے والا وہ پراؤ پا 2013 چھے دا سپنو دی خان تا جو 2013 والا دی خان ہوگا رو انروا دی خان ہوگا رو اقبلا فیصلہ ہوگا میں شکر ہی دنے گی میں دا نور والا ہوگا رو سدا نور جوڑ شبی ہو لٹی خان جوڑ سبے ہوئے میں نے ماں کو دا اکتا مکتا کر اپلا یہ والا کوا ماں کو 42 سال ماں عمر دا دٹرو آئی لکھا ماں نے دا ماں لٹی خان چرے ہو سرم ہوگا دورا گھٹے ہو دینا بعد ٹکے کار شروع تنا ہوگا میں آدھا احمد جوڑ سوئے اس خرم اقلار نہیں دل ہے اور نہیں دل ہے وہ بیا پہ اس بار ہوتے ہیں مہاتے میں نے دافرانی دا دا منداری دا جوڑ سمیں سب عظیم کار چھے دانا کا چھوڑا دانا کا گلوٹی دل تا نہ شروع سو بڑ پورے لار سو بڑ نہ شروع سو آ مندرہ پورے لار سو کھرو پورے لار سو کہ یو کلی کے یو روپے کار کرے تب سیاست پر چھوڑا تو جانے ہو خورا اخر وطوائی تمہاں پیسو اٹھنا ہوگی خرچے عزت سورت سے ورک والا ہے اٹھا عزت دیکھو کو مکر کو پارا شکر دا الحمد للہ ماں ماں تک علاقے نہ اٹھا خستے ہیں چونڈے بانے مرکتے آ چے ماں ٹیو بیل لگے دل ہے دل گلوٹی چے ماں ٹیو بیل کار لگے آ دے گلوٹی کے درینٹا سامر ہے دماغ لگے دل ہی بلار دی وہ بہت تلاف ماں مرتا جوڑ دے بڑھ تلاف سے مرتا ورنہ ان کو دکھتے 900 ووٹ لیڈر کھڑا ہے 900 ووٹ دے ورتا نو باسر ہے ماں ورتا چلو فوٹی ویل بسر ہے دا بارون ہے پیپلائن شروع شروع ہے یا رنگ تلار تو خیم اللہ پشتا نہ ہوگا دا یو ٹیو بیلے بطلے دا دو مانے کار لیا ہوگا اس بات دا جب سلا تا سلا بار پتا ور رہو کو دا ٹیو بیل احمد کنی باسر ہی تھی کالی امین باسر ہی تھی نہ دے ماں میں نہیں آنکہ دا نہ دے ماں میں نہیں آنکہ مرگرتی آ چکا چکا کہتا مرگرتی آ چکا بغیر ووٹ خلق و سرخ پل سبب پورا کھوا کہتا سو ماں میں شگڑا ہوں کو اما اور کامیاب کو اما سرا غیرت کو دس تھلے لگی دا خبر دس مشور کر رہا کی جی بلدیات میں شر دفاع اور دا مارا مشر دا عمر امین نہ کشر دا فان ڈس سرا دا دس خپل سو چکو حکومت کو نے دو کا فٹنا مرسل پر تدی لا پے کہ زب غیر دے ووٹ پر چے شگڑے کار کو ولا سرا خلو خدمت کو ولا سرا بلگتیا چے بسنگت چے پہ احساس چے انسانیت دا پارا کل بتا سو ماما دے احسان خدا ہو چل گا جمان دی خان خلق و احسان کس کڑا دا انشاءاللہ دگا سے بتا سو احسان خدا ہو بتا سو جو نے مسئلہ دے گی تا با نہیں تو یہ مسئلہ دا انشاءاللہ دا سو بگلے جوڑی جی دا سو بدا کم جوڑو آنے جو دا با جوڑی جی وہ بپو رکھے لی انشاءاللہ دلتا با ہیلت وار بچے جنا سے سٹم جوڑو ہیلت دا پارا علاج دا پارا دور لڑے تک ضرورت دے دی خان بورے بڑو کیا علاج دلتا کی جی غلام آزاد صاحب نے کہو کہ مجھ بچے ہی مجھ بچ بچیاں دلتا پل کلی چلے سمکوائی درے دے نجی دا دے مجھ بارے فرض دا کہ دا تاسو نہ ہونا خلا اب یا دا تاسو لور تاسو خور دا پل لورا خور نہ گنا تا دے آز 5 کلومیٹر روانہ ہی آل دا سبک دا پارا دا پاک بارے ذرا نکھو رہا دا پا غیرتا خلا ہے دا غیرتا خلا ہے غیرتی سنٹی دا آزاد ہے کہ بیا مانا درشتہ نہیں پورا کہ دا خلو کارا سے کہو رہا ما دور اخلاص رستا کہ خلو تو فنڈ سرا وقت ہے اخبر وار دے اخبر سمے لازم پورا کول ہے میں نے داکار نہ کول کلا میں نے داکار اپری دو نور دنیا کے لشکر نہ دی دا سارے 22 میں پاکستان آبادی دا دور سے سکتی لگیا دی یہ بل کرو نہ لیتی انشاءاللہ انشاءاللہ
ما تاسو را دعوه زده کوم رامین تاسو وره دي ما وره اما نارا ده چې چور لید اغورا د کارو سپید ادا چې ما ته لګي چې چور ته ودا وړاندې تاسو په پښتو خو اپا جدا تو شخ یو چلو تو سو لیڈ بارے با کلی پر وفدا دا ہو سی چ لیڈ بس زیادہ زیادتی طرف والا چ یو نمبر بارے بارے تو ادا دا وا دا کما چ کم دا دیر خان ما ملگری ما لوے وہ پٹیائی دا وکی لگیا دی پٹیائی چرا برا کئی دا ما کما وا دا کئی تو چا سرا انشاءاللہ آ وا دا پرو کولو دزی بیدار انشاءاللہ آخری خبر چاہے اللہ ماں دا کم خلگو دادا دا خدمت کو لگے ہیں چاہے بابر کو لگے ہیں چاہتا فیدہ کیجی کلیارہ جو رہا چاہتا فیدہ کیجی کچھے تعلیم ور کوا چاہے صحت ور کوا فیدہ کیجی چاہتا چاہتا روزگار ور کوا تو فیدہ کیجی کدا نے کئی دی ماں باور لے کئی دا بدا ٹول خلو چھے وشے چاہ باتا ووٹ رہا خالی بہت رہا رہا دا خبال ہوں وہ تو دورہ ازم کر رہا دورہ ازائی بلے چھے ووٹ دورہ کی مدہ چھے خبال نے کئی ہوا نکانو چھے دا گوتا رہا تھا رہا تھا وایا تو دو چھے باتا رہا رہا نور دا دا خوڑ کی کار رہا دی چو کرور بھائی پانچ کرور کار بھائی چھے کرور کار بھائی دا خوڑ دا سٹیڈیم دے 48 کروڑ جوڑ دا یہ سٹیڈیم مخلا دا پارا خود دبو دا پارا گھوڑے شہر دا اللہ مو عزتو کا اللہ مو دیرہ دھر کا انشاءاللہ یہ دا دوا کو دا دوا کو چا یو بل طرف سرگے چھ گئی تمہیں وعدے کو انشاءاللہ دا جہان آج آن سرگے پوچھ گئی آخ پلے وعدے کو رکھو اچھولی یو بل تا چوالے دا دنیا کو فانی دا مجھے باندھا کہ یہ اسانہ بل سا مطلب مشتا ہے خدا جہاں نہ جہاں میں یوں بلو مختہ کیجو اللہ دے مجھے بل مختہ دے چھوڑے ساتھی اللہ دے مجھے بل مختہ سرگے دے چگے ساتھی مجھے دے چگے ساتھی کم ادھتا سا مجھتا رکھو دل سے ادھتا ہم کو ملاو سی چبیا سبا چوک من گرے گلن ہوگی بل من گری نہ کرتا رہا پارا مدر تا ووٹ وارو دا خدا کار رہو گا دا مسئلے لکھ رہا انشاءاللہ سرگے بلنی ٹھیجی انشاءاللہ دا سب دیرہ مربانی اللہ مجھتا چی وہ کور چا خلق متفق کول دا مشکل سی خچونڈے چی تنازے ڈیرے دی اموشت دا اللہ پاک دا اعزاد راک رائے چی مجھے پڑے پی ٹی آئی پی سیٹ فانے ٹول متفق کرو نور مطالبے منستا اگا خان خپلوی نی چی مشکلو چی کہ بجلائی ستا برائے نام بجلائی دا کہ اوبستا چاہ کرا پیپ چی نرسی جی آدھے رب تالا دتا فتح ور کی یقین آباد با مر ور جو پچھی کو ستر کو باندے او کو کشلا ہے ماں نکڑائے بے با مجھ خپل استر کے ٹی ٹی بے با ورطا مجھ پچھا شکل باندے کو بل بدا عرض وکو ادا میں التجا دا چھ دی پی ٹی آئی نظریاتی کارکنانو تا دے توجہ ور کلے سی دی پی ٹی آئی نظریت کی کارکنانو تا دے لش توجہ ورکلی سی چھ کم گزری مرغان چیر تا پوزیشن ہوئی نی بیا آگا یک جی تزغال کی بیا دا نظریتی کارکنانو تا پا غڑائی بانے پشاور چیر دی دا مخان تا عرض دا چھ پالٹائی مضبوطے جی پا غریب ورکر باندے چھ کم امیرانی استو والی آد دولت وفاداری آد کت یان دے پالتے وفادار نسی جوڑے دائے اول بزخ پر گلوٹی کانسل شکل توشو چھ دالتا ایو تنظیمی جانچاوات ممبرانے وو آغا خلق وارا ڈیس بیس لو دامائی چھ نورو پر غال کرو او یو گو خلق نہ توجہ واڑے دا آ تقریبا نیم خلق ناراض اسلو اما ہن خلق پ دی وجہ پچ پات دی چخو اگ دے تا سوچ نہ کوی چھ ما تا نقصان دا اگ دے ملک دے عمران خان مین دی دے علی سردار ہن خلق ون مین خلق دی آل دے وجہ ندی تلی
او دما دا خبره ومنله چې پی ٹی آئی کراله ډیر ډیر شکریا یاد شو ان شاء الله ولذي چنډېوال په واړه پی ٹی آئی تا بغیر د شرط ووټ ورکوي او داسې ووټ ورکوي ان شاء الله چې ار چنډېوال خان بنگلې ته جی ادب باندې دا نام نه چې چنډېوال ووټ نه ورا کړای غریبان یو ساده یو خو ان شاء الله د غیرت مادا ان شاء الله ولذي وجود چې زمدای لرو چې دوکې وال نه یو فریب وال نه یو خان تر برغون به ووټ درکو او تب مې الکې یو وفادار نام نمائنده غونډه غنې په دې باندې کوم گلوٹی کونسل چھے نور کلی پرات دی آر کلی چھے آر یو خان گرد شوری پو آر بیٹک پانے مختلف خان تجائے جوڑ دا چھے پتہ کوئے ملار آلا چھے پتہ کوئے آمد کندیر آلا چھے دگا سر ملاو سکتا سو چونڈا گٹو پیارا لائے ماتا جیتا پیلے دس پکر سیبر لگل آیا ملال وائے چرنگر آگل آئے ویلای چې تاسو چې کومه ډیماند دی یو خو ویلای چې تاسو نه پاته کوا دای دی ډیماند لخلې باسي از به هغه څه ورکوم ما ویلای چې صاحب سپیکر صاحب ته غنټې وکي چې د صفات الله ویلا چې موږ غریبان یو ډېر پیسې نستر چې خو وږی نه یو ته دا څه وکړه دا ډیماند خبر کو دے دا ډیماند خبر خو چې بیا موږ ته ونه کې دا مهربانی وکړه ما تر ګرونا ما کلیوال چیرې وزه لا غوا نه دی چې هغه په ډیمانډو باندې زه تاسو در کوم او بیا می ودا او ته بیان کړه تاسو ته ټول ته پته دا چې د مشکور نه تر اوسه پورې ما پلار مشر وو د سیاست کار ټول مرد کولای بلکې ما په چې منه کړای دا خو ما او ته ویل چې حاجی صاحب تا ته پته دا چې ما پلار 40 سال پورې سیاست وکړای خو چې شایو و نه غټل واړای ار چې شایو واره ول په سیاست باندې او ما دور ډېر کمزور ما غاڼه چې ته ډیمانډو نه نه واړې علي خان ډېر ټیم بناخ نه تا موږ به ان شاء الله وفاداری ته سره کوو یو د ووټ په میدان چې نو نور مچ چلو وسه کېږي هغه به اره وکړو خو موږ ته لږ د وفادارو په نظر وګورو